وما كان المؤمنون لينفروا كافة، فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم، ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون۔ و مؤمناں تام ندنت کہ دراہ یکبرا درآینت، پرچا در نیت چہ آیانی ہر مزنیں جماعتا یک کسانیں جماعتے، تاکہ فہم حاصل بکننت ماں دین ءِ تہا و داں بترسیننت وتی قوم و راجا، وہدے کہ پہ آیاں واتر کننت داں آ بترسنت۔ بزاں المی نہ انت کہ دراہیں مردم پہ جہادا درآینت، بلکیں یک ٹولی ہرچ وہدا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمتا نندوک ببی، دانکہ دینی احکاماں یاد بگیپت و بفہمیت، بسمجیت و پدا چہ جہادا آؤکیں مسلماناں چہ اشیا سرپد بکن، داں دینی تعلیم پہک گار مبی۔ فائدہ۔ چہ ادا زانگ بیت کہ ہرچ قوم و قبیلہ ءِ یک بہرے سرا المی انت کہ آ دینی علم حاصل بکن و قوم ءِ آدگہ مردماں چہ اللہ ءِ دین و آئی احکاماں سرپد بکناں، تاکہ دین ءِ علم ہرچ قوم و قبیلہ ءِ تہا زندگ ببی و مردم چہ اللہ ءِ دین ءَ پہک سرپد ببنت۔